بسم الله الرحمن الرحيم. ابن ناو خدای پر دلوان کار. ألف لام ميم. ألف لام ميم گوتن الدوروان حرفت کرکریل دسپیکا سورة بقرة بوریا. تنزيل الكتاب لا ريب فيه من رب العالمين. گمان تدانینا کواف قرآن یا محمد صلاة لبن پیهاتی اجنک خدای همی چه کریا هاتیا خاره. أم يقولون افتراه بل هو الحق من ربك لتنذر قوما ما أتاهم من نذير من قبلك لعلهم يهتدون. یان بوت پارست بجن محمدی صلاة لبن قرآن شنک خود چه کریا او دروات یان بلکه او حقیقه مکمه اجنک خدایتا ای پیغمبر یا بوتا هاتیا خاره. داتوان مروفا پی بطرسینی یتکو بریتا چه کسک بوان نهاتیا وان بطرسینت دا بلکه او بهدایت بین حقیه بن یاسنو باوریه پی بینن. الله الذي خلق السماوات والأرض وما بينهما في 6 أيام ثم استوى على العرش ما لكم من دونه من ولي ولا شفيع أفلا تتذكرون. خدای اوی عسمان و عرد و هر تشتکت ناف بریدا اجبر حکمتک او پید زانت اد 6 روژا دا آفراندین و اوی کشیای بپیوا ببا وان پا آفرینت پاشیوی استوال سر عرشی کر یعنی بلند بو سر عرشی استواء کا بابتی وی بد یا چوانی و نیا دست نشان کری بد و نوکیا چه کری بد هوا گلی مروفا اشوی پیوتر چو خدا نینن سرکاریا هوا بکن و هوا چو مهدر چی جینینن مهدر بو هوا لنک خوده بکن دهینش عذاب وی رزگار ببن اری ما و جاهین هزرا خونا کن کو پرستنا خوده ابتنه بکن. يدبر الأمر من السماء إلى الأرض ثم يعرج إليه في يوم كان مقداره 1000 سنة مما تعدون. خدای کار همی چه کریا پروت بد اش عسمانی حتا عردی پاشی او کارو تدارک اپنکوی و بلندت بد الروژه که درجیا و هندی درجیا 1000 سالت هوایت دنیاینا یتهین اتهجمرن. ذلك عالم الغيب والشهادة العزيز الرحيم. او افراندر و ریوبر کارت چه کریانا پرزانای پویتشتیا یه نل برچاو اشویتشتیا و ادسنگ خدا ود شیرن و پرزانای اپویتشتهینت بینن و او خدا نهیزی آشکرا یه کس نشته یه دلوانکار اپ بنیت خو. الذي أحسن كل شيء خلقه وبدأ خلق الإنسان من طين. خدایا یه آفراندنا هر تشتکی مکم چه کری وی آفراندنا مرووی کو آدم بو اجهری دست پیکر. ثم جعل نسله من سلالة من ماء مهين. پاشیوی دونده ها آدمیش چپکه کالاوازو ببها زیده کرد. ثم سواه ونفخ فيه من روحه وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون. پاشیوی آفراندنا مرووی تمام کر و او جوان چه کر و وی اج جان خو پفکره اپریکا هنارتنا ملیاکتی بونکوی در رحب بدته و وی نعمتا گوه چاوا دا هوا دا هندنگ و رنگا پیجک جدا بکن و وی نعمتا عقلی جی دا هوا دا هین باشی و خرابی پی جک واویرن کیمه که هین شکر خدای خود کن سراوان قنجیت وی داین هوا. وقالوا
أإذا ضللنا في الأرض أإنا لفي خلق جديد بل هم بلقاء ربهم كافرون. و بط پرست باوری بقیامت نئینن ادبیجن اری اگر گوشت و هستی ما البن عردی بون آخ اری امده شنی چه بینه و اوه چنده دیرد بینن نکواند وید حقی بزانن بلکی همه او زورداری و رکداری که جوان چونکه او بدیدار خدای خو الرجا قیامت اد کافرن. قل يتوفاكم ملك الموت الذي وكل بكم ثم إلى ربكم ترجعون. تو ای پیغمبر بجوان بط پارسا ملیاکت مرنه یکو بستاندنا رح هوا اپ وکیلی هاتیه دانان ده هوا مرینت و اگر رجا هوا هات او ده جان هوا سطینت و دلیوه کابتن جهینا اینا پاش وهیلان پاشهین بونک خدای خود اینا زفراندن و جاو ده هوا سرا همی کریارت هوا جزادت. ولو ترى إذ المجرمون ناكسوا رؤوسهم عند ربهم ربنا أبصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا إنا موقنون. و اگر تو ای گهدیر ببینی دم او تاوان بارت باوری پرابونا پشتی مرن نائینن سر خوش شرمزاری و ریراشیا دا النک خدای خوشورت کن و دبیجن خدای ما کریتیت خودیتن و مشتا گهل راستیا ویبو یا پیغمبریتت دنیای دا فرمان پلمت کر و ما توبه و جاتو ما بزفرین دنیای ام ده گهداریا تکین نکم بدرستی باوری اجوه کر یا مت دنیای دا درو پیکریش توحیداتا و کتو مریاش قبرارات کی و اگر تو ای گهدیر و چنده ببینی تو ده مسئله که مازن بینی. ولو شئنا لآتينا كل نفس هداها ولكن حق القول مني لأملأن جهنم من الجنة والناس أجمعين. و اگر مفیا با امدا توفیق وان بود پارسا بو ایمان دین بله گوتن پر راستی اجمن در کفت و حق بو و از ده جهنم بکافره و گناهکارت اجنو مروفا همیا تجی کم چونکی وان سردا چون بخوهل بجارت. فذوقوا بما نسيتم لقاء يومكم هذا إنا نسيناكم وذوقوا عذاب الخلد بما كنتم تعملون. دمی اف بود پارسد چنه آگیری دبوان ایتا گوتن دو جهین تام بکن عذاب اجبر به آگهی هواش آخرته و نقوبون هوات خوشیت دنیای دا افرو مهین هیلانت عذاب دا و هین تام بکن عذاب جهنم یا به برین اجبر و کفر هوات دنیای دا اب خودت کر و او گناهت هوات کرن. إنما يؤمن بآياتنا الذين إذا ذكروا بها خروا سجدا وسبحوا بحمد ربهم وهم لا يستكبرون. اما او باوری بآیات قرآنت اینن و کاری پیتکن یدکو اگر او آیت بوهاتن خواندن و شیرت پیله هاتا کرن او ترس و گهداری و بو خدای خود چنه سجده و ده سجده دا تسبیح خودت کن و حمداوید کن و او خوشچون سجده و پرستنا خود مزنتر نابینن. تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون. تانشتت وان یت باوری بآیت خودت اینن شنوینا بلندت بن بشغرات بن نویجا بو خدای خود کن اجا ترست عذاب دا وجبر بدست و اینانا خیره او دعاش خود ادکن و جوی رزق مدای او مالی ترکا خود دا خرجت کن.
فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون. ویجا نفسک نزاند کان خود چه بووان خودان باورا هلگرتیه اجویتش تی چاوتوان پی روحن ببن و سنگتوان پی فرح ببن اجبر کریارتوان یتچاک. أفمن كان مؤمنا كمن كان فاسقا لا يستوون. اری ویجا ما اوی گهداری خود و پیغمبری وی کربت و باوری بسوز و گفاوی اینا بد وکیویه یه کفر بخوده و پیغمبری وی کری و باوری پروژه دیماهی نا اینای اول نک خوده وکی اکنابن. أما الذين آمنوا وعملوا الصالحات فلهم جنات المأوى نزلا بما كانوا يعملون. دی اونیت باوری بخوده اینای و او کارکری فرمان پلوان هاتیه کرن جزایوان بحشتن او دچنه و هر او دخوشیت وان دات مینن اجبر کاروان ات دنیای دا ادکر. وأما الذين فسقوا فمأواهم النار كلما أرادوا أن يخرجوا منها أعيدوا فيها وقيل لهم ذوقوا عذاب النار الذي كنتم به تكذبون. و هندی اون یتجبن امر خود در کفتین و گناه کرین جه اول آکنجید بن جهنم هر جارک آوان ویاج در کون جارک آدی دل اینا زفراندن و بو پاش و برند بوان ایتا گوتن هین طام بکنه و عذاب آگیری یا هوت دنیای دا درو پید کر. ولنذيقنهم من العذاب الأدنى دون العذاب الأكبر لعلهم يرجعون. ومسوگر ام اج عذاب کم یا کت دنیای دا هی بری عذاب مزنتر یا روژا قیامت هی ده ابوان سردا چوی درو پیکر دین طام کرن دا بلکی اول خوب زفرنوش گناهت خطوبه بکن. ومن أظلم ممن ذكر بآيات ربه ثم أعرض عنها إنا من المجرمين منتقمون. و کسشوی زوردارتر نینا یب آیت خود شیرت لبینه کرن پاشی او پشت بدتوی همیه و وجه که بخوشه نگرد و خود دفن بلند بکت هندی امین ام طولش وان توان بارد سطینین یت پشت ددانا آیت و دلیلت خوده و مفای بخوشه ورنگرن. ولقد آتينا موسى الكتاب فلا تكن في مرية من لقائه وجعلناه هدى لبني إسرائيل. و پراستی ما تورات موسی اینا بو که ما قرآن بوتا اینایه و جاتوش دیدار موسی الشوا معراج بگمان نکوه و ما تورات بو اسرائیلیا کر بو رینیشان در بروان اتدا حقیه و ریکه که راست. وجعلنا منهم أئمة يهدون بأمرنا لما صبروا وكانوا بآياتنا يوقنون. و ما هندک پیشبر و رینیشان در اتناف اسرائیلیا دا دانان وان بروان اتدا خیره و توحید و عبادت و گهداری خوده خلکی دی کفتنا واند کر و او گهشتنا وی درجا بلند اجبر کوان صبر لسر فرمان خودت کر و بر خلکی تدا خوده وان ترکا خوده دا تحمل همین خوشیات کر وان باوریه که باوری پا آیت و دلیلت خوده اد اینا. إن ربك هو يفصل بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون. هندی خدایتا یا ای پیغمبر او رجا قیامت حکمی بدادیت ناف برا اسرائیلیا و خلکی دیداد کت ادوی تشتیدای او تیدا جگ جداد بون اج مسئله دینی و او جزای هر مروفکی
الديف كريارتوي اتداتي بحشتيات بتا بحشتي والجهنميات بتا آجري. أولم يهد لهم كم أهلكنا من قبلهم من القرون يمشون في مساكنهم إن في ذلك لآيات أفلا يسمعون. اره وما بوفان يتدروي اب پیغمبری ادکن اشکرا نبویا کانه بری وان ما چند ملتت بورین تبرینه او ادبر کافلا گندت وان رات بورن و بچافت بینن وكي ملت يهودي والصالح واللوطي هندي توي چند دايا آيات و نشان السرستيا ويتشتي پیغمبر پیهاتين هانا اري بجماوات درو پیکرا گوهل شيرت و دليلت خود نابت و مفاي بخوجي ورناگرن. أولم يروا أنا نسوق الماء إلى الأرض الجرز فنخرج به زرعا تأكل منه أنعامهم وأنفسهم أفلا يبصرون. اره وما اوت دراوه پرابونا پشتی مرنت کن نابینن و ام آوت هاجوین عرده هشکو بشینکاتی و جام اپوی آوه چاندنه که جدا جداش عردی ات اینین در حیوانت توان جد چرن و او بخوشی جد خونو پید جین اره ما او وان نعمت بچاوت خونا بینن دا بزانن اوی اوکری ادشت مریا زندی بکتوش گورا راکتفه. ويقولون متى هذا الفتح إن كنتم صادقين. اف بطارسا لزل عذابت كان ادبجن اف حكم ديت نفبر موهوا دا اتاكرن كنگيا و ام بين عذابدان وكي هينت بجن اگر هينت قوتنا خدات رصدقونا. قل يوم الفتح لا ينفع الذين كفروا إيمانهم ولا هم ينظرون. تو اي پیغمبر بجوان رجا حكمت اتاكرن يا كوهين تدات انا عذابدان و هين مرنه تدات بينن باوري اينانا كافرا ياوه غاوه چم فاينا گهين توان و او بوتو بكرن و زفرين نا انا پاش وهيلان. فأعرض عنهم وانتظر إنهم منتظرون. وجاتو اي پیغمبر پشت بده وان بود پارسا و پیتا بدرو پیکرنا وان نکه و چاوری وی با یاکو ده خود بسری وان اینت هندی اون او بو هوا اد چاوری خرابینه و خود دیوان شرمزار کد و تا بسر وان ایخت و سپاس بو خود وی او چنده کرد.